ما تفيد النصيحة وياه، أنصح بي ما يسمعني، أنا شقد حكيت وياه طبعه هواي لواني. ما تفيد النصيحة وياه، أنصح بي ما يسمعني، أنا شقد حكيت وياه طبعه هواي لواني. عوف اللي يضحك وياك، امشي ورا البجاك، عوف اللي يضحك وياك، امشي ورا البجاك، وزعل مني وبعد احسن هو بيش نافاني. خلي يروح ما يفيدك، قلت لك هذا مو صاحب. لك خلي يروح ما يفيدك، قلت لك هذا مو صاحب. وصفته بدفتر اشعاره عليه شقد شعر كاتب، مثل القاع وصفته ما يمشي عليه قارب. كنت تقول له كاف وجوز وما يسمعك اذا تعاتب. لك كنت تقول له كافي وجوز وما يسمعك اذا تعاتب. من تنصحه كان يقول لك اعذرني كنت شارب، واعذرني كنت شارب. صوتي اخرت نفسي على واحد ما يستاهل، اريد احكي بصراحة اليوم اني بعد ما جامل. صوتي اخرت نفسي على واحد ما يستاهل، اريد احكي بصراحة اليوم اني بعد ما جامل. بعد ما ابقى وياه بعته وراح انساه، بعد ما ابقى وياه بعته وراح انساه. الناس تقدمت واني هو وين رجاني. كنت بظهره تمدح بي وهو بظهرك يطعنك، مو صوت عذره هواي كل الصوت من عندك. هذا قلبك الطيب خلى دموع نص خدك، ابعد عنه واسمعني خلي يعرف شنو بعدك. هو كان ما يدري ما يسوى فلس بعدك، لك ابد ما يسوى فلس بعدك. اكلتاني وشربت وياه، ليش بعينه ما غزار؟ بعد ما نصحى والتوبة صعبة طبعه يتغير، أريد أبعد وارتاح لأن عيشني بجراح، أريد أبعد وارتاح لأن عيشني بجراح. ما تفيد النصيحة وياه، أنصح بي ما يسمعني، ما يسمعني.